ناظرين اهم خبر اوهان کي ڏيون جروار کان جروار ويجهو ڳوٺ مير خان گبول مان برساتي پاڻي نيڪال نه ٿي سگهيو آهي برساتي پاڻي نيڪال نه ٿيڻ سبب ڳوٺاڻا ڏکيائين کي منهن ڏيڻ تي مجبور آهن ڳوٺ ۾ گوڏي جيڏو پاڻي بيٺل هجڻ باوجود انتظاميا تحرڪ نه ورتو آهي هڪ ڀيرو ٻيهر اوهان کي آگاهه ڪندا هلون ڳوٺاڻن جو چوڻ آهي ته برساتي پاڻي گهرن ۾ داخل ٿي چڪو آهي پر انتظاميا تحرڪ ناهي ورتو، ڳوٺاڻن مطالبو ڪيو آهي ته ڳوٺ مان برساتي پاڻي نيڪال ڪري ڏکيائين کي ختم ڪيو وڃي. اوهان کي آگاهه ڪري رهيا آهيون جروار ويجهو ڳوٺ مير خان گبول مان برساتي پاڻي نيڪال نه ٿي سگهيو آهي، برساتي پاڻي نيڪال نه ٿيڻ ڪري ڳوٺاڻا ڏکيائين کي منهن ڏيڻ تي مجبور آهن. ڳوٺ ۾ گوڏي جيڏو پاڻي بيٺل هجڻ باوجود انتظاميا ڪو به تحرڪ نه ورتو آهي. ڳوٺاڻن جو چوڻ آهي ته برساتي پاڻي گهرن ۾ داخل ٿي ويو آهي پر انتظاميا تحرڪ وٺڻ لاء تيار ناهي. ڳوٺاڻن مطالبو ڪيو آهي ته ڳوٺ مان برساتي پاڻي نيڪال ڪري ڏکيائين کان بچايو وڃي. جي ناظرين اوهان کي آگاهه ڪيون پيا جروار ويجهو ڳوٺ مير خان گبول مان برساتي پاڻي نيڪال نه ٿي سگهيو آهي برساتي پاڻي نيڪال نه ٿيڻ سبب ڳوٺاڻا ڏکيائين کي منهن ڏيڻ تي مجبور آهن ڳوٺ ۾ گوڏي جيڏو پاڻي بيٺل هجڻ باوجود انتظاميا تحرڪ نه ورتو آهي ڳوٺاڻن جو چوڻ آهي ته برساتي پاڻي گهرن ۾ داخل ٿي ويو آهي پر انتظاميا تحرڪ ناهي ورتو ڳوٺاڻن مطالبو ڪيو آهي ته ڳوٺ مان برساتي پاڻي نيڪال ڪري ڏکيائين کان بچايو وڃي.